السلام عليكم ورحمة الله وبركاته مشتركين العزيزات مشتركي الأعزاء، أهلا بكم في قناتي. أهلا بكل المشتركين والمشتركين الجدد. اللي ما اشتركوش يشتركوا ويفعلوا الجرس وديروا اللايكات وخليوا لي كومونت. Bonsoir mes chers abonnés, bienvenue sur ma chaîne YouTube, bienvenue aux nouveaux venus. Si vous n'êtes pas, cliquez sur la cloche, abonnez-vous et cliquez sur la cloche. Faites les pouces bleus. Aujourd'hui, on va faire un gâteau chocolat orange meringue italienne. Très très bon. C'est la saison des oranges. Un gâteau très moelleux avec un cœur d'orange et une meringue italienne. اليوم بإذن الله راح نديرو كيكة بالبرتقال. الكثير يطلب مني ندير كيك بالبرتقال. كيكة درتها شوكولا وجاية خفيفة وبكريمة البرتقال، ودرت ميرانج إيطاليان، يعني جات لذيذة جدا وخفيفة. نبداو بالكيك، يعني كيك سهل. وحتى هذا الكيك تقدروا تزيدوا تشربوه بالعصير البرتقال، راهو يجي أحسن. المقادير طبعا نكتبهم لكم في صندوق الوصف بالتدقيق، وإن شاء الله تعجبكم وتفرجوا الفيديو حتى الأخير باش تستفادوا، يعني تشوفوا لي زيتاب. شوفوا الكيكة جات هايلة خفيفة ولذيذة. هنا عندنا 4 بيضات، عندنا كمية من الزيت وقهوة، سكر، خميرة وكاكاو وطحين. طبعا نضيف المقادير هذو ولازم تغربلوهم، الدقيق والكاكاو والخميرة مع بعض. بعدين نبداو نطلعوا هذاك 4 بيضات مع كمية السكر حتى يبدا يبيض الخليط، ونضيف هذيك الزيت تدريجيا، ثم القهوة. هنا عندي 3/4 كاس تاع 200 مليلتر زيت، ونصو درت القهوة. درت قهوة ثقيلة وأضفت لها ملعقة نسكافيه باش تجي النكهة يعني معززة أكثر، تجي ألذ. هنا بعد ما بيض الخليط أضفت الزيت هذيك تدريجيا. Là je fouette les 4 œufs avec le sucre jusqu'à blanchissement, puis je rajoute l'huile peu à peu, puis le café. C'est 10 centilitres de café auquel j'ai rajouté une cuillère à soupe de Nescafé, un café corsé. Après je rajoute les ingrédients secs et je fouette. Et je l'ai mis dans un moule de 28 cm. Vous pouvez le mettre dans un moule de 26 pour avoir un cake un petit peu plus épais. هنا لما أضفت الزيت وأضفت القهوة نضيف هذوك الطحين والكاكاو دايما بالخلاط الكهربائي، ثم درته في قالب مدهون تاع 28 سنتيمتر، وتقدروا ديروه في قالب أقل يعني 26 سنتيمتر، يجيكم الكيك عالي شوية. دخلوه للفرن 25-30 دقيقة في فرن 180 درجة، وتخرجوه تخليوه يبرد، وبعدين نوجدوا الكريمة. Là quand je mets le gâteau à cuire, je commence à préparer la crème à l'orange, un cœur à l'orange. Je mets à cuire dans un four à 180 degrés pour 25 à 30 minutes. Voilà, j'ai
3 œufs, du sucre, de la maïzena et du beurre pour faire le quart. Je mets le jus d'orange à chauffer, puis je casse les œufs, je leur mélange, je leur ajoute le sucre et la maïzena, je fouette un petit peu à la main, puis je rajoute le jus chaud et je remets sur le feu pour épaissir. هنا نوجد كريمة البرتقال، يعني الكيكة هذه يعني غير مكلفة ولذيذة، خاصة راهو وقت البرتقال. خلطت السكر والبيض والنشا وأضفت عليهم هذاك العصير سخون ونردهم فوق النار باش تختار. هاي الكريمة تاعي اخترت، نضيف لها كمية الزبدة ونخلط جيدا، ثم تحطوها على الكيكة، متخليوهاش تبرد، خليوها دقائق ثم حطوها على الكيكة. أنا درتها في جيب حلواني باش يسهل لي الخدمة. لا ma crème, je l'ai mise dans une poche à douille pour la mettre sur le gâteau. Comme je vous ai dit, je l'ai remis sur le feu jusqu'à épaississement, puis j'ai rajouté la quantité de beurre hors feu. Puis je la mets dans une poche à douille. Et vous pouvez la mettre avec une cuillère. Et la laisser refroidir complètement. Et je commence à préparer ma meringue italienne. Dans la meringue italienne, j'ai 3 blancs d'œufs, 180 le sirop, 180 g de sucre avec 4 centilitres d'eau. Je commence à fouetter mes blancs d'œufs. En même temps, je mets le sucre à cuire, le sucre, plutôt le sirop, le sucre avec l'eau. Quand vous voyez qu'il fait des bulles, alors vous le rajoutez et le sucre a fondu. Vous le rajoutez sur les blancs d'œufs en fouettant toujours et on finit de fouetter jusqu'à ce que le mélange refroidisse complètement. Voilà le sucre. Je rajoute la quantité d'eau et les ingrédients, vous les trouverez dans la boîte à ingrédients. هنا نبدا نوجد لما نحط الكريمه تاعي نخليه يبرد ونوجد الميرانغ ايطاليان تاعي. نحط السكر والماء فوق النار ونبدا نضرب هذاك البياض مع رشه ملح، ثم نضيف هذاك السيرو تدريجيا ونطلع ونقعد نطلع حتى يطلع جيدا ويولي. لما الخليط يكون سخن يبدأ يبرد تدريجيا حتى تشوفوه برد تماما، راكم تحبسوا التضراب، تحطوها في كيس حلواني وتزينوا على حساب الرغبة. وبعدين أنا حمرتها بالشاليمو، يعني في المطبخ يستحسن أنكم تشريو الشاليمو، تشريو الميزان، يعني هذو حوايج أساسيات لاباتيسري اللي خاص. شوفوا هنا الميرانغ طلعت جيدا، درتها في كيس حلواني وزينتها على حساب الرغبة، وحتى تزيدوا أنا كنت راح نزينها
قطع برتقال من فوق. والله لما الأولاد شافوني كملتها بغاو ياكلوها، ما لحقتش نحط لها البرتقال من فوق يعني. وهذه الوصفة أنا كنت درتها من سنين. البسكوي أبيض، ودرت كنت نديرها بكريمة الليمون، وبعدين حبيت نبدل درت لها كريمة البرتقال، وهذه المرة بدلت البسكوي لأن الشوكولا ومع البرتقال راهو يجي الذوق روعة. ولازم نحاولوا ندخلوا إضافات هكذا نتعلموا. أنا هكذا تعلمت، نحب نعطي لمستي الخاصة على الكثير من الأشياء. إن شاء الله نكون فدتكم، وإن شاء الله تجربوها. راهي المقادير بسيطة جدا يعني ما فيهاش أشياء مكلفة، وخاصة هاو وقت البرتقال. أستودعكم الله الذي لا تضيع ودائعه. Alors mes chers abonnés, quand je mets la meringue, je la dore avec un chalumeau et je la laisse refroidir complètement pour la découper. Bon appétit dans votre réalisation إن شاء الله. أقول لكم في أمان الله.